ویسی موٹر سائیکل۔ اے اساں چیک وغیرہ کیتے، مزید ٻیا چیک کریندے ہیں۔ اے کیش دی گݨتی ݙونہاں پاسوں جاری ہے، ساری ہے کشتی اور گݨتی۔ اے سئیں بائیک آ چکی ہے، چیک کر سڳدے ہو تساں۔ ایندے سئیں جیڑھی ہے پئی مینٹیننگ جوان کریندا پیا، ایندی سیٹنگ سوٹنگ کر گھنے جیڑھا۔ السلام علیکم، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو، اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تے بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب۔ تے صبح صبح the time ہے، اساں سئیں تیار شیار تھی تے گاݙی چھک گھدی تے اساں ویندے پئے سئیں سدھا خانپور شہر دی طرف۔ اساں کیا کرݨ ویندے پئے، او میں تہاکوں ݙسا ݙیواں۔ اساں ویندے پئے سئیں موٹر سائیکل گھنݨ۔ اتھاں ہک میں فیس بک تے رابطہ کیتا، میں موٹر سائیکل والے نال حال احوال تھئے، تاں اوں کنوں اساں ٹائم گھدے میں تے اساں ویندے پئے سئیں اڄ خانپور۔ تساں جڑے رہسو ساݙی ویڈیو دے نال۔ تاں فائنل دوستو، اساں رحمان صاحب کوں چا گھدا، حاجی عبدالرحمان کوں، تے عارف ہے تے میں تے جمیل ہے۔ اساں سئیں ہݨ نکل چکے ہوں سئیں بنگلہ منٹھار توں، سدھا فاسٹ فاسٹ ویندے پئے ہوں سئیں۔ اساں ویسوں پہلے ابو ظہبی محل پیلس تے، اتھاں سئیں مٹھو کوں چیسوں، استاد مٹھو کوں، ول ویسوں انشاءاللہ بائیک گھنݨ۔ تساں جڑے رہسو ویڈیو دے نال، انشاءاللہ مزہ آمسے۔ اساں پہنچ چکے ہیں سئیں مٹھو بھائی دی دکان تے۔ تے اے سئیں سامݨے مٹھو بھائی، اساں مٹھو بھائی کوں مل گھنوں۔ السلام علیکم سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اے سئیں ݙیکھو مٹھو صاحب پیلس دے پاوے۔ اے ݙیکھو سئیں بھائی جان۔ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ فٹ فاٹ ہو؟ اور سݨاؤ؟ اے سئیں سارے ملدے پئن، مل شل گھنوں، ول حال وال کریندے سے۔ اساں نکل چکے ہوں سئیں پیلس توں، اساں ویندے پئے ہوں سئیں سدھا خانپور دی طرف۔ اے سئیں استاد مٹھو کوں اساں چا گھدے۔ ایکوں ݙاڈھی منت سماجت کیتی ہے، میں کہ تساں فرنٹ تے ٻہو، لیکن بندہ نہیں منیا۔ ہݨ سئیں آہستہ آہستہ اساں ویندے پئے سے انشاءاللہ خانپور۔ تساں جڑے رہسو ساݙی ویڈیو نال۔ تاں اساں پہنچ چکے ہوں سئیں ایں ٹائم بالکل خانپور سٹی دے وچ۔ تہاکوں میں ݙکھا ݙیواں، اے ݙیکھو سئیں خانپور دا ماحول چیک کر سڳدے ہو۔ سامݨے سئیں اوور برج بݨدا پئے انہاں دا، اے حالی اے ہے پیا زیر تعمیر۔ تے ساری سنگت سئیں تھکی ٻیٹھی ہے کافی سفر کرݨ توں بعد سئیں۔ اتھاں بارش دی وجہ کنوں اے ݙیکھو سئیں ماحول سارا گندا تھیا پیا، کچڑ و مٹی۔ اساں ہݨ ویندے پئے سئیں خانپور سٹی پارک تے ونڄ تے بائیک والے بھائی کوں کریندے سے فون، او آ ویسے ول ݙیکھدے سے بائیک۔ اے ہݨ بݨݨ لڳا ہے نا؟ ہاں، جیویں پہنچے ہیں خانپور تے ݙیکھو تساں کافی زیادہ تیز بارش تھیوݨ لڳ ڳئی ہے۔ اے ݙیکھو سئیں ساݙی کھڑی ہے گݙی، ایݙوں اے سئیں موٹر سائیکل، اے اساں چیک وغیرہ کیتے، مزید ٻیا چیک کریندے ہیں، ول اگر سودا بݨدا ہے تاں تہاکوں ݙکھیندے ہیں۔ اے سئیں ݙیکھ گھنو خانپور دا ماحول تساں، بارش ہی بارش ہے، اتھاں تباہی لا ݙتی ہے بارش نے۔ فائنل دوستو، اساں اے والی موٹر سائیکل گھن گھدی ہے۔ اے سئیں گاݙی دے ہن پئے کاپی وغیرہ۔ اے سئیں استاد مٹھو کاغذ وغیرہ چیک کریندے پئن گاݙی دے۔ اے سئیں گاݙی ماشاءاللہ ݙیکھو تساں، ساکوں تاں کافی پسند آئی ہے۔ فائنل دوستو، ایݙے تھیندی پئی ہے کیش دی گݨتی، ݙونہاں پاسوں جاری ہے، ساری ہے گݨتی۔ استاد مٹھو سئیں ایݙے۔ فائنل دوستو، اساں سفر کریندے آمدے ہاسے تے ساݙا تھی ڳیا موٹر سائیکل پنچر۔ موٹر سائیکل کوں پنچر ہوئے تے ایݙے ݙیکھو سئیں ساری حالات، بارش نے ساری لا ݙتی تباہی۔ اے ساݙی گاݙی کھڑی ہے۔ جی، جی۔ ایݙے ݙیکھو سئیں مٹھو بھائی ہے، ٹاکی رکھی ہوندے کلہے دے اُتے، ایݙے بارش دے تساں حالات چیک کرو، اوئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ݙیکھو سئیں، سامݨے ݙیکھو پاݨی، اوئے ہوئے ہوئے ہوئے۔ بارش، اساں کھڑے سے ماڑی اللہ بچایا دے کول، کافی زیادہ بارش ہے۔ تساں ݙیکھ سڳدے ہو سئیں، اساں پہنچ چکے ہیں مٹھو بھائی دی دکان تے۔ اے سئیں بائیک آ چکی ہے، چیک کر سڳدے ہو تساں۔ ایندے سئیں جیڑھی ہے پئی مینٹیننگ جوان کریندا پیا، ایندی سیٹنگ سوٹنگ کر گھنے، جیڑھا ہے پیا ماڑا موٹا مسئلہ۔ اے سئیں ٻیا ایݙوں پنجی آیا کھڑا ہے۔ حاجی رحمان ݙیکھو سئیں، پہلے پہلے وڑ ڳئے۔ اے سئیں سارا ماحول۔ تاں دوستو، اساں استاد مٹھو کنوں گھندے پئے ہیں اجازتاں، تے اساں سئیں ہݨ نکلدے پئے ہیں سدھا گھر دی طرف۔ موٹر سائیکل میں سٹارٹ کر گھدے۔ بس میں ونڄاں کوئی ایندے وچ پٹرول پوا گھناں، پٹرول پوا تے ول نکلدے ہیں گھر دی طرف۔ فائنل دوستو، تساں ݙیکھ سڳدے ہو سئیں، اے ہے ساݙی بائیک، اساں اپݨے ڈیرے تے گھن آ چکے ہیں۔ اے سئیں چیک کر سڳدو تساں۔ حالی کل بارش دے وچ آئے سے تاں ایندی حالت کافی خراب تھی پئی ہے۔ کپڑا شپڑا، ٹاکی شاکی، اینکوں سروس وغیرہ کرویسوں۔ اساں بائیک وغیرہ گھن تے پہنچ چکے ہیں ایں ٹائم گھر، ڈیرے تے ودا میں۔ تاں کافی زیادہ بارش آئی، جئیں وجہ کنوں میں ویڈیو وغیرہ کینی بݨا سڳیا۔ جیڑھا آوݨ والے سفر دی ہئی، کافی زیادہ بارش پوندی رہ ڳئی ہے۔ تاں دوستو، اڄ دی ویڈیو دا کریندے پئے ہیں اتھائیں اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ ملدے ہیں نئی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔